ساعة شعات خينو زينا وشتن وصان حزنا قريبنا لنا زو خبركم تعذبتنا كمي تمسيو زي اقلقلو تلفزيون إيرتراي هاراب زينا سامسون هايلم كتالكم عدم كندلت بتاتنهم لومو بستقبر مرمراتات 4 زيغاتات بكورونا فيروس ملكافهم كرغاغص انكلو 10 تخلت دما تفانيم منستر حرشا معقاب حمد الماين اتوابع عقس غاس كم تمزغب حبيروم كولج نقدن محبراو سنه فلطاتن لعلي 10 شحت مهارو امريوم اب امريكا اواغان دادس تراي وسخ كبر وسن حيزوم طالبان كابكابل 4 كيلومتر رحقان تركب اواراجا تقاطاطيرو يبحالالو امونغ اسرائيلن منقصاص حماسن جمر ملوا التخصي بزلعال ملكعو قصيلوم حبريتا كاب منستر طعنام لومي 10 تخلته غنبوت اب موشب ماكلات زوباتات غاش باركان ماكلن بستغبره ناي لابراتور مرمراتات 4 زيغاتات بكورونا فيروس ملكافم ترغاغيصوم نساتم سلسته اب زوبا غاش باركا مالت كلتا ابارنتو حدد ما اب اوردت كمون حنتي اب اسمراه توشيبم صنحيم እዚ ከምዚሉም كله اب هوسبيتالات زوبا دوباو قحي بحري كنكن كغبرلهم صنحو 10 تخلته زيغاتات حاويم تفانيمالهم بزي مسرت طقلالا قطر بكورونا فيروس استلخ زيغاتات كسابلومي 3820 كلتن بصيحلم 3639 كا كابزيوم حاويم استفانو 10 تخلته بموت استفليو 171 دما غنا اب هوسبيتالات تعاقبهم زركبيم منستر طعنا 10 تخلته غنبوت 2021 كاب صبحنا صنت لعلاته كروت واهيبو سرحلو تصنحن طفاتات معقاب ماين حمدن كمون مسفح لمعات مسنو اب لمعات بولي دراخ تراكم زنبرو من يسرح الرشح بيروم چنفر حزباور كبات بملكع صبصام زدالو تحستو ميكيل حدغو كورويم ابتي منستري دايركتور چنفر بحرياو هابتن لمعات مسنون اتو ميكائيل برهانه كم زحبرو اماي كعوتاتن مريت حرشان اب 257 شو هكتار سفيحنا مزلاي نطفتات تخايدون 4.5 مليون كوبومتر كترتات تسريحون تراناي معقاب حمد الماين كما مرات ديكونس بقدن كنعيو زغبانا سراحي السوس لو زغونه خاني كاب صباحنا صنتات حسكا بزح سراحات وي نطفتات ناي معقاب حمد الماين تخايديو اتي سراحات كسراح كله لغزي كابتي لعليواي كفال نايت مايكعو سغاب اتي تحت ديغا زلمع سراحاتي دتقاللت ناي معقاب حمد الماين ابتي زترخبه وطيت مسنمت دما ابزي 30 عامت ابتناي معقاب حمد الماين ابت العلواي مايكعو ناب ناي حرشا مريتن بدمر 257 شح هكتار مريت بزناي تحت قرطي معقاب حمد الماين بمسرح زالاتات تفلال عين زالاتات كانت مترباو زالا بامني زالا بحمد زتقالل مدباو زالا زتقالل سرحه تسريحو كمون 4.5 مليون متر كيب كترون تفلالي عينت كترون تسريحو مسرح استفلالي عغن زلوهم كزنت مايون عبي قسقاس كم تمزقبه زحبره اتو ميكائيل ابوان ناصنت 168 طراي زنبره قصري راحاتاتن ديغاتاتن دعر ناصنت بستغبره غزيف وفري اتو قصري ناب 785 عبي كم زركب افليطوم زعبيت زي اب مهبتا منጭ ማያት بحافشا علاታት ድማ بفلاي وسان تراس لزنبرو صفحات بمسنو زلم احملتن فرتاتن بحمش عصفي كم زوسخ ابريهم ازناي مفواس مايكو مستغبره ماي نمحزكا ديغاتات تسرحن اب وانا صنت 138 زنبره بزحي راحاتاتن ديغاتاتن دحرنا صنت ترا 785 ديغاتات راحاتاتن زتفلالي عقن تحستوناي ماي زلون لمعات مسنو نقل اغلغلوت زوعلا تسريحن ابرئس زي بعاق محرستوت زتسرحنا اشتو وقتاويان راحاتات نغزيو نرستن طريت زغلغلا بركت زبلاون تسريحني كاو مقصال زي ديغاتات زمستسرحه تنال علواي مايكو مستفوسه تي ابتديغا زعقور ماين
تحت بايتا ماين زهفتمو تناي لمعت جرادين قتلوا مالتي وانا زنت 4921 هكتار بأحملتم فراتاتن زلمع زنبر مريت حجب زوانزي نا 21987 هكتار كبيلو مالت بحمش تعطفي زايدو يركب موداتا أتو ميكال منسر حرشاب زوانزي حزوه بزولو استراتيجي فريامنت حمد نمهبتام كينو معقاب حمدن ماين بمخاد تتقامنت ባህርያዊ ድኹዕን ኮምፖስትን ንኸዓቢ ግብራዊ ተወግሶታት ጀሚሩ ከም ዘሎ ብምግላጽ ሓረስቶት ትሕዝቶ ሓመዶም ብምህብጣም ኣብ ምድንፋዕ እቶትን እቶታውነትን ኣተኪሮም ክሰርሑ ተላቢዮም ብፍሉይ እቲ ናይ ምዕቃብ ሓመድ ማይን ኣብ ግራት ሓረስቶት እቲ ዝድለ ውፅኢት ኣብቲ ምብርካት እቶታውነት እንድዩ ሕጂ ንዑ ንምግባር ከዓ እቲ محازنة حمد أبوتو بزناي تحت قرصاو سرحات معقاب حمد الماين صبوق سرح له قلنا تجدل مهرت الممسع وي فريامنت نو مخاعبات اتناي مخاعبتناي فريامنت أقواب سرحاتون كزايد وي أو دفعلو زقباي نزل مبارك عميني سرح رشا بعوت بحيزو بفلاي أبزناي بحريا ودقعي وي كومبوست بمتقام نتي مهرت زخبعات زاقبابات أب عتوب سراح يركب جروحنا نحرسو سبوح زي نحرسو لوم عندي وتناي العلواي سراحتنا معك وحبل ما نقبرو أب كمزولو خينو أبتناي قرات حرستوت كا تمهرتي نخع خعبت تي زقبا ناي فريامن حمد زخعبت سراحت ناي كومبوست بحريا ودقع مدقع زقبر سراحت كا حرستوت أو أخدفلو نعو خسرحن نتي أن نحرسو صبح نقولون هاي بحق صبح نمقبار سلازك قال كأنا أو نخدفو بزاقات عمزي يلابو كولج نقدن محبراو سنة فلتأتن أب وشت 12 عامتات عدميو لعلي 10,000 تمهارو أمر يعلم وكيل رينا تسفى جبريل تسفى ميكائيل بملكع تساب نزد على وتحسته أديب عبدو كأربيو أب زبا دوب نو زبا عد قيح تدوكينو زركب كولج نقدن محبراو سنة فلتأتن كاب كلتشعين شمونتن كساب كلتشعين عسران لعلي 10,000 تمهارو بديجرين دبلومان كم زمر رقت حبيروم دين نايت كولج دكتور ستيفانوس هايل ماريام نيرينا بزهابو حبريتا كولج نقدن محبراو سنة فلتأتن بوهدت نايتن أب كلتشعين 4 استمسرتا كولج زباباتن محبراو سنة فلتأتن عد قيحن كولج نقدن كتبان حال زقومه مخانو تقيسو أم مدبات هنسات هاجر بحافشا ممعبال سبعو تساقاتات دما بفلاي بقليل زي تمت أبركتو يقبر كمزولو بريهم اتعلامها أم محبراو سنة فلتأت محدران سنة قطبان بقوع فلتأت زعاتقو زيقاتات مفراي زبالي دكتور ستيفانوس تمهارو تتسبيت سراح زي كونو فتر تسراح نخونو العول عدهو تواهيبو 5 سراح قليتوم اتو كولج تدوكونيلو زلو بوتا نتمهارو ناي تاريخ سنة سب سنة انتي توريزمن جوغرافن بيتفتنا خوينو 5 قلقلوم تقيسو دما نعلي 200 نبرت ناي تخبابي ناي سراح عدل فتيرو مهلاون توساق باللجا 5 خنا قليتوم كابتو كولج بقداماي ديجري دحر المراق بزرخبو ناي مقصال عدل ناي ماسترس تمرتهم زازيموم ابتو كولج بمهرنا زغلغلو زلو ممر عقبا يوسفن ممر عبدو آدمن ابزهابو ريتو علاماتات نايت كولج بمسمار بوقعات زيقاتات مفرايت كولج كل مدياو تعري 5 كايد حبيروم منيستر تمرتي قمقام عامة تمرتي 2019 بمكياد وتنسراح عامة تمرتي 2021 كلتن نمحنصاص تمالن قدم تمالن اخيبا كايدو ملو تحستو برهس فها ادالي ولو دانايت قبل هوت كتوربيا منيستر تمرتي قمقام عامة تمرتي 2019 بمكياد وتنسرح عامة تمرتي 2021 كلتن نمحنصاص ب10 حدن جنبوت أب أسمرا أدارش مأكلاي بيت صحفة منيستر تمرتي أخيبا أكايدوم أبت أخيبا تحنصيص بزنبر مدب سرح زتسلاسلو مدبات زنبر بدهوتات كم اون وتنسرح 2021 زملكت صبصاباتن مدباتن قريبون مي تخايدلون بمسرت صبصابات
ኣብ ቀዳሞት ኣዋርሕ ባጀቶም ዝተዳለወሎምን ባጀት ዜሓቱን ብጽቡቕ ከም እተተግበሩ እንተኾነ ግን ካብ ወርሒ መጋቢት 2020 ብዘጋጠመ ስጋት ለበዳ ኮቪድ-19 ንምክልኻሉ ዝወፅእ ቅጥዕታትን እቲ መደባት ከም እተቋረጸ ይኹን እምበር ዝተጎናደበ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ብመጠኑ ንምሕዋይ መደብ ትምህርቲ ብቴሌቪዥን ንተምሃሮ ካልኣይ ደረጃ ተሰሪዑ ሓገዝ ክወሃብ ከም ዝጸንሐ ተገሊጹ ዲሲፕሊን ተምሃሮ ብሓፈሻ እናተመሓየሸ ይመጽእ ከም ዘሎ ኣብያተ ትምህርቲ ምስ ሚኒስትሪ ጥዕና ብምርድዳእ ኣብ ምክልኻል ለበዳ ኮቪድ-19 ዘተኮረ ኣስተምህሮታት ንተምሃሮን መምህራንን ከም ዝሃባ ምስ ምኽፋት ኣብያተ ትምህርቲ ድማ ናይ መነጻጽሂ ቀረባት ከም እተገብረውን ተጠቂሱ ኣብ ገለ ከባቢታት ዝርአ ሕጽረት መምህራን ኣብ መባእታን ካልኣይን ደረጃ ከምኡውን ዘይምጥርናፍ ዓድታትን ሰበኽሳግማዊ ህይወትን ንዝጸንሐ ኣገልግሎት ትምህርቲ ዓንቃፊ ኮይኑ ምህላው እቲ ዝቐረበ ጸብጻባት ኣነጺሩ ተሳተፍቲ ድሕሪ ዘካይድዎ ምይይጥ ጠንቂ ምቁራጽ ተምሃሮ ዝኾነ ረሓቂ ኣብያተ ትምህርቲ ማእከላይን ካልኣይን ደረጃታት መፍትሒ ክናደየሉ ሱፐርቫይዘራት ግቡእ ንጥፈታቶም ንኸሰላስሉ ጸገም መጓዓዝያ ኣቓልቦ ክግበረሉ መስርሕ ህንጸተን ዘይተዛዘመ ኣብያተ ትምህርቲ ዝዛዘማሉ መንገዲ ክናደ ከምኡውን ምስልጣን መምህራን ቋንቋ ኣደ ኣቓልቦ ክግበረሉ ዝብሉን ካልኦት ርእቶታትን ኣቕሪቦም ዋና ዳይሬክተር ክፍሊ ምርምርን ምምዕባል ዓቕሚ ሰብን ኣቶ ጴጥሮስ ሃይለማርያም ኣብ ዝሃቦም መዛዘሚ ቃል ስግኣት ለበዳ ኮሮና ቫይረስ ስለ ዘይተቐንጠጠ ኣብ ዝሰላሰል ንጥፈታት ልዑል ጥንቃቐ ክግበር ብምዝኽኻር ኣብ ዝመጽእ ወርሒ መስከረም ስሩዕ ትምህርቲ ንምጅማር ካብ ሕጂ ምድላዋት ክግበር ብምዝኽኻር ዝተጠቕሰ ጸገማት ንምፍታሕ ምስ ዝምልከቶም ኣካላት ምርድዳእ ከም ዝግበር ሓቢሮም ኤርትራን ሃገረ ሓበራዊ ሃብቲ ዶሚኒካን ወግዓዊ ዲፕሎማስያዊ ዝምድና መስሪተን ብ11 ጉንበት ኣብ ቤት ጽሕፈት ቋሚ ተልእኾ ሃገረ ሓበራዊ ሃብቲ ዶሚኒካ ኣብ ውድብ ሕብራት ሃገራት ኒውዮርክ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ክልቲአን ሃገራት ንምምስራት ወግዓዊ ዲፕሎማስያዊ ዝምድና ኣብ መንጎአን ዘረጋግጽ ሰነድ ከቲመን ነቲ ሰነድ ቋሚት ወኪል ሃገረ ኤርትራ ኣብ ሕብራት ሃገራት ኣምባሳደር ሶፊያ ተስፋማርያምን ቋሚት ወኪል ሃገረ ሓበራዊ ሃብቲ ዶሚኒካ ኣብ ሕብራት ሃገራት ኣምባሳደር ሎሪን ባኒስንየን ክታመን ኣንቢረናሎም ኣብ ከተማ ከረን 15 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 42 መንእስያት ን6 ተዋርሕ ብሞያ ሙዚቃ ሰልጢኖም እቲ ብግብርን ክልስ ሓሳብን ዝተዋሃበ ስልጠና ነቲ ብልምዲ ክካየድ ዝጸንሐ ንጥፈታት ሙዚቃ ብስነ ፍልጠታዊ ጥበብ ከም ዝምራሕ ንምግባሩ ከም ዝኾነ ርእሰ መምህር ማእከል ስልጠና ሚራስ መንእሰይ መርሃዊ ገብሪ ህይወት ገሊጾም ሰልጠንትን ዘርኣይዎ ተገዳስነት ዝመጎሰ ሓላፊ ሃመተ ዞባ ዓንሰባ መንእሰይ ኣዛዚ በረኸታ ኣበ ብወገኑ ንዝቐሰምዎ ትምህርቲ ብስፍሓትን ምልኣትን ኣብ ባይታ ክሰርሑልን ከማዕብሉ ወንተላቢዮም ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ዓንሰባ ኣቶ ስራጅ ሓጅ ድማ ሰልጠንቲ ዝቐሰምዎ ፍልጠት ንኸማዕብሉ ምምሕዳር ዞባ ዓንሰባ ሚኒስትሪ ትምህርትን ካልኦት ኣካላትን እጃሞም ከበርክቱ ተላቢዮም ኣብ 2008 ብሃመተ ዞባ ዓንሰባ ዝተመስረተ ማእከል ስልጠና ሚራስ መንእሰያት ፍልጠቶም ንኸስፍሑን ሙያዊ ክእለቶም ንኸበርኹን ብዝገብሮ ዘሎ ጻዕሪ ዛጊት 92 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 397 ከም ዘሰልጠነ ሰነዳት የነጽር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካብ ኩለን ንኡስ ዞባታት ዓንሰባ ንዝተዋፅኡ 46 መንእሰያት ሰራሕተኛታት ኣብ ምሕደራን መሪሕነትን ዘተኮረ ስልጠና ተዋሂቦም ኣብ ንዝዋፍ ዓበት ካብ ወርሒ ጥሪ 2021 ጀሚሩ ኣብ ኩለን ምሕዳራት ከባቢ ዝካየድ ዘሎ ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ዘተኮረ ልምዓታዊ ወፈራታት ብልዑል ተሳትፎ ህዝቢ ይቕጽል ኣሎ ዛጊት ሰፊሕ ናይ ሕርሻ መሬት ብዛላታትን ከትርታትን ክፍወስ እንከሎ ምጽጋን ጽርግያታት ምስራሕ ሓጽብታትን ከባቢያዊ ጽሬትን ዘጠቓልል ንጥፈታቱን ከም እተዓመ ወኪል የሪና ሓቢሮም ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ ነፍሲ ወከፍ ነባሪ ረብሓ ናይቲ ወፈራ ተገንዚቡ ዘርዮ ዘሎ ተወፋይነት ምስቲ ብኣካላት መንግስቲ ዝግበር ዘሎ ሓገዛት ተደሚሩ እቲ ዕዮ ኣድማዒ ከም ዘሎ ኣብሪሆም ዝኸበርኩም ተዓዘብትና ዝኽትከታተልዎ ዝጸናሕኩም ዜና ውሽጢ ሃገር እዩ ዜና ወጻኢ ስዕብ
ኣብ ኣሜሪካ ብትሽዓተ ጉንቦት ኣብ ልዕሊ መርበባት መስመር ነዳዲ ብዝተኻየደ መጥቃዕቲ ሳይበር ኣጋጢሙ ብዘሎ ሕፅረት ኣብ ዋጋ ነዳዲ ናህሪ ከም እተኸስተ ተገሊጹ እቲ ንሰፍሐ ክፋል ምብራቃዊ ገማግም ኣሜሪካ ነዳዲ ዝዕድል መርበባት ብሰንኪቲ ሳይበራዊ መጥቃዕቲ ስርሑ ኣቋሪጹ ብምህላው ኣብ መዕደል ነዳዲ ነዊሕ መሳርዕ ይረአ ከም ዘሎ ኣብ ዋጋ ነዳዲ ዝተረኣየ ወሰኽ ድማ ኣብ ዝሓለፈ 6 ዓመታት ክብረ ወሰን ሒዙ ከም ዘሎ ተሓቢሮም ብሰንኪቲ ኩነታት ጠለብ ነዳዲ ኣብ ኣሜሪካ ብ20 ሚእታዊ ዝዛይዱ ከም ዘሎ ይግለጽ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ኣውጅ ዘሎ መንግስቲ ኣሜሪካ ተኸሲቱን ዘሎ ሕፅረት ነዳዲ ንምቅላል መሓንቆታት ፍርያት ነዳዲ ናይ ምውንዛፍ ስጉምቲ ወሲድሎም እቲ መዓልታዊ 2.5 ሚልዮን በርሚል ዝዕድል መስመር ኣገልግሎቱ ኣብ ዝቐልጠፈ ምስ ዘይጅምር ናህሪ ዋጋ ብዝተዓጻጻፊ ክዛይድ ከም ዝኾነዮም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩ እዚ መባድልቲ ንምሕታት ተባሂሉ ከም ዝተፈጸመ ዝተገጸ መጥቃዕቲ ኣብ ኣሜሪካ ቀዲሙ ካብ ዝተፈጸመ ሳይበራዊ መጥቃዕትታት ዝለዓለ ኣሉታዊ ጽልዋ ዘስዓበ ምዃኑ ይግለጽ ኣሜሪካ በቲ ጉዳይ ንሩስያ መኽሳሳ ዝፍለጥ እዩ ጣሊባን ካብ ከተማ ካቡል 40 ኪሎ ሜትር ርሒቓ ንእትርከብ ስትራቴጂያዊት ኣውራጃ ነርክ ከም እተቆጻጸረ ትማሊ 11 ጉንቦት ኣፍሊጡ እዚ ዝግለጽ ዘሎ እቲ ዕጡቕ ሓይሊ ብምኽንያት ዒድ አልፈጥር ናይ 3 መዓልታት ተኽሲ ናይ ምቁራጽ ስጉምቲ ከም ዝወሰደ ኣብ ዝገለጸሉ እዩ ዕጡቕ ሓይሊ ጣሊባን ንኣውራጃ ነርክ ከም መንጠሪ ባይታ ተጠቒሙ ንከተማ ካቡል ኣብ ትሕቲ ቁፅጽሩ ንምእታው ፈተነታት ከካይድን ደማዊ መጥቃዕትታት ከካይድን ከም ጸንሐ ይዝሕበር ኣፈኛ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ኣፍጋኒስታን ሎም 12 ጉንቦት ኣብ ዝሃቦ መግለጺ ሰራዊትን ሓይልታት ጸጥታን ካብ ነርክ ታክቲካዊ ምዝላቕ ከም ዘካየዱ ገሊጾም ሚኒስተር ምክልኻል ኣፍጋኒስታን ብወገኑ ነታ ልዕሊ 60,000 ነበርቲ ዘለዋ ኣውራጃ ንምምላስ ስርሒት ከም ዘበግስ ኣፍሊጡሎም ኣብ መንጎ እስራኤልን ምንቅስቓስ ሓማስን ዝተጀመረ ምልውዋጥ ተኽሲ ከቢድ ብረት ናብ ሎሚ 12 ጉንቦት ኣብ ዘውጊ ሕደይቲ ብዝለዓለ መልክዑ ከም ዝቐጸለ ማዕከናት ዜና ቃሊሐን ብሰንኪቲ ግጭት ቁፅሪ ካብ ክልቲኦም ወገናት ዝተቐትሉ ናብ ልዕሊ 40 ከም ዝበለን ኣማይት ከም ዝቆሰለን ይግለጽ ኣሎ ብዘይካዚ በቲ ገና ዘይሃደአ ምልውዋጥ ደብዳባት ኣብ ንብረት ከቢድ ምዃኑ ዝተገልጸ ዕንወት ከም ዝወረደ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ወገናት ኣፍሊጦም እዚ ሓድሽ ግጭት ድሕርቲ ኣብ 2014 ኣብ መንጎ استخايدن هشحت زبات زقزفن ግጭት زحيله مخانو ጸብጸባት ሓቢሮም ወዲ ሕብራት ሃገራት ትግጭት ና ወግዓ ወግእ ኸይዓርግ ብምስጋእ ክልቲኦም ወገናት መጥቃዕታት ካብ ምክያድ ክሕየቡ ጸዊዕሎም እስራኤል ብድርዓት መካይን ዝተሰነየ ገዚፍ ሰራዊት ና ወሽመጥ ጋዛ ተጸጋዕ ከም ዘላ ይሕበር ብምህላው እቲ ግጭት ኣብ ሓጺር እዋን ዝሃድእ ከም ዘይመስል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱም زينا وشتن وطأن زازيمنا لنا زخبركم تعزبتي برخليتي